ازولي مره في الاول مرحبا يسول السلام عليكم. ما كنت بان قبل كون نبداو لا فيديو هادي وقبل كون نهضر في لا بري ماتش نهضر في لي ديكلاراسيون نهار مرس ويا حد نوالف لو بوت نوالف لو سبونسور نوالف خير لا خير شغل في لا فيديو بوسكي ايفيدامون سكي في ناير دونك جاون دي نيرو ناير من ذا مربوح اردي وين لهنا دي وين ثالويث اكوي مزيغنا ندملان اكو الويدر اللي تابعنا ندملان ذي ماريكان ذي كندا ذي المكسيك بارتو ذي المو السلامة باللي ذي نايرة ديا وين لهنا ديا وين ثالويث بيسيزيمون شغال يجيني خصوصا ذي لا بيريود اللي قلنا ندا ساكو الغشي سافا با بلوس لا بانديمي بلوس بوكو بوكو دو شوز دونك وين يفاذن اسي ديال ارتوا شولتيس دي سي دي ويته شولتيس وين وين اكس عانو غفيرنس نيكس ستيكس ربي دونك سي سي اون دونك ديال الحاجه اقلاق توجور تيلي بوغرانا سيغمات باش نسي انا فونسيت ونتوغا ثاني كنرد في المغليري كان دون لي ميم زيرور نخدم توجور اي دون لي ميم نخدم توجور دي شوز مش عارف تاع المعنى وجامع تاع المعنى من كنت توجور نخدم مثلا تي دونك سي اون سي اون دات فوندامونتال 2972 الشيفر مقار مليح مليح دونك كلشي فان فوالا دونك اون نوفيل فوا ني نو ندم مربوح اكو مره اي مزيغا اندم لان وكون وي اندم مثلا سورتو اذا غادي تابع سورتو ذي ماريكان لاكوذ لاكوذ كندا لاكوذ المكسيك لاكوذ الشيلي لاكوذ بارتو دي الموند لي سيبورتور سورتو لا جياسكا ثان مير ثان ون و السلامة كي تدنا بلاد النظام ذي الحاجة غاري ديا وين ثقمات يخصن غير انا كان دوكو ستوثارا غاتلاي كيما تابوني مغر لاشين ثان مير ثان ولا بلاد النظام نخشم ذي النظر كيما تدنا في لابري ماتش évidemment c'est une déception hier les supporters de l'Ajax surtout Guasini Neyer on attendait vraiment une victoire pareil la victoire contre le CRB veille de nous sera n'adore les résultats du match des débrief n'adore de faire hier l'Ajax contre le CRB hara n'adore d'ailleurs de sortir un point n'adore d'ailleurs parce qu'il a fait un point n'adore de faire la chose là pareil n'adore d'amar souhait il dit au hier il n'a pas pu gagner وين نديو في الحاجه تقرا توجور دوبي شحال هادي قرا سي دو سميت دي بو دي ناتي ا جو بونس كون اي سور لا ميم لونغور دون دوز ميلر كي ولا كي ني ني تقرا شي ني ماشي دايني لين اما صوح هي الحاجه اللي تعاود توجور لا شوت تري نلعبو كونتر اون ايكيب تو ان بلوك تري با معناها فما انجاجمون نلقاو دي ديفيكولتي كوم توت اوتر ايكيب زي ميتان ولا تفير بوكو دو بريسيبيتاسيون avec un bloc tribal, avec une équipe qui a refusé carrément le jeu, surtout en deuxième. On a des problèmes quand il s'agit d'un bloc bas. D'ailleurs, toutes les équipes trouvent des difficultés. Je vais vous dire que les équipes qui ont un bloc bas, le championnat d'Algérie, c'est 4-5-1. C'est déjà dans l'idée de jeunesse, il avait un bloc bas, mais l'Algérie a un bloc bas. Mais l'Algérie a un petit peu un bloc médium avec 4-5 joueurs qui tiennent toujours mليح les 18, c'est-à-dire la défense, la coupe du milieu de terrain, ils sont en contre-attaque, ils sont en contre-attaque, et donc c'est difficile vraiment de faire la solution, c'est vraiment difficile de faire la solution. Mais nous, l'équipe de la GS, comme je l'ai dit, en deuxième mi-temps, ou de Chimera, a marqué un deuxième but. تخشمد ات بروتيجي لو سكور الناس او ميم بوزيدي ناتي دي نيك ونيك ميت فالامي طون الناس بلي لي جوار لا جاسكا داينا ربحنا الماتش سي سكي نو زابوسي اون دوزيام طون دنفا ادنا لي سو بالون ونسيي دنا في لا سوليسيون دي غيني دو فان لي جوار ان بوزيدي وفان دون سوليسيون ماركا لو بوت غيني وما رانا ناليزي لو بوت ليكيب مسكره لان تسنات الشغل فانت مليح مليح حتى مزوروث c'est que tu viens de la GSK, tu refusais un ballon, tu refusais complètement un ballon à l'équipe de Biskra, tu déjà un ballon à l'équipe de Biskra, et Biskra est devenu un élève, d'ailleurs l'équipe de la GSK, si elle se garde un ballon, alors que Manuel l'action est gagnée, un dead vda, c'est-à-dire d'une récupération, elle est au ballon, elle se dégage directement, elle dit, what's the guy, c'est la fière, donc elle se garde un ballon, donc c'était l'idée de jeu déjà de base, elle se garde un ballon à l'adversaire, à part d'aller,
الدليل اتماركي ديغي ديال تيكي ديالنا مارسويا هي اون ديفيرونس ديال سير ديال لاكسيون ديال سير ديال لاكسيون ديني دني شحال هي كيني مين ولي بلي لالينيومون الميليو تيران لالينيومون لاليني ديال الميليو تيران كوز لا ديفونس و ثلالك ني لاق الحال صادير كو ليكيب بسكرات وفاد دي جوار غير لي ليني بروميير باس يديوسن دو ديفونسور سنترال لو ميليو تيران اوفنسيف بسكرا لا باسي غازان 4 لي جوار سي اون باسي غازان 4 جوار سي با بوسيبل مومو دي نورمالمون سي 2 ميليو ديفونسيف 2 ميليو ريكوبيراتور او قاسي داك حالاك ريلين كومام يونا دي لي يديكالي فايض لي زمر ديال رز الله لينيني ماشي سيوت لا باسي غازان 5 انا 4 لي جوار ذاك دي ضران بلو لا باراتو حال سور لو كوتي عندها وشو غورجان سونطرني الجو ثاني سور لوت كوتي لا ما فات طرطر بيان في بار جوار بسكرا سور الكوتي قبين يقبين لو لاتيرال لا جاسكا كارو يقبين ميم لو طور ديفونسور طاح دي ديكالي ني ديفون اي لو سونتر ديريكتومون دير لا كورس ان لاتاكون مختار يدي بوين لو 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 بوت دونك اكو دي لاكسيون يغيني لاكسيون دو بوت يغي سي سي اون ايرور دوبي ديبي مي دو لا فان Ça faut parler, c'est une erreur de défenseur, c'est une erreur de latéral, c'est une erreur de l'autre défenseur. C'est une erreur à coup des joueurs. C'est-à-dire que la première chose, c'est les attaquants. Un pressing va véritable, parce que je crois que le pressing qui a déjà un ballon, va récupérer un ballon de le mess. Et puis, de récupérer un ballon de le mess, tu sais, il ou tu s'alignes à l'arrêt, mais tu s'alignes à l'arrêt, mais tu as un peu de la passe. ماي كارزانسيو في لاباس دينا لو لاتيرال يفقد لو ميليو ديفونس لو ديفونسور سنترال لي جالي سباس غالوريس ايك بروفيتي لاتاكون دونك سي ان بوت سي فريمون لا حاجه اللي قال لي جوار جاسكا اي لونطاينو اللي قال عاودنا دوالي مينيسيوزمون لو بوتي بور ليفيتي ا تو بري باسكو لو بوتي كي دو سير كان كي سي با ان بوت صح سي ان بوت فولي في لو سكور في لا فيزيونومي دو ماتش Mais c'est pas un but volé dans le jeu. C'est un but mérité et très bien exécuté. Dégui, il ou elle, mlih, mlih. Évidemment, merci d'Eshali Verdan, mais t'as vraiment fait certains joueurs. Je pense que j'étais l'un des premiers qui disait que le favoritisme ne va pas résoudre les problèmes de la GSK. Parce que nous voyons que même si on joue contre l'équipe de bloc bas, il a des solutions. Mais maintenant, deux joueurs de la fin des relais. Qui ne propose rien du tout, je pense que c'est le moment de lancer des jeunes. Même Bouzidi Bouzidi Nessi dans la conférence de presse, il dit que la GS4 a une très bonne équipe, la GS4 a une équipe qui joue sans complexe, mais il a quand même la confiance des jeunes derrière. Pourquoi وسعر هذه البون دي جوار لا رونتري ان كروم توساد باسكو كتالي بليسي لا رونتري نايت سالم توساد باسكو سعر غير لي جوار نايت شما ان سارت مومون عند الدايلا الدايلا باغ اكزومبل ان جوار كم حذيفه سي سا كون سبوز اون لا كيستيون ان دايلا حذيفه الحوايج دي زاتاكون هنا بسعر اوكان اتاكون Mais c'est pas une pour moi, c'est pas les attaquants. C'est ça la question. Donc, même les mêmes canaries, il y a quelques joueurs, ils l'avent toujours. Même s'ils passent à côté, elle n'aura aucun but, aucune passe décisive de la part de ces joueurs. Il y a un problème. On tire là, on dit les choses. Avec une glaque, et des joueurs qui ont produit des choses qui méritent des lignes sur le terrain. Un joueur comme Harag, il a prouvé quelque chose, mais il a quand il est sur le terrain, il a les capacités. Il l'a prouvé, mais il l'a prouvé sur le terrain. Même s'il est fautif sur le but, ils sont fautifs. Mais il a proposé des choses dans les autres matchs. Mais Mansour et la coude Ben Saha, ils ont proposé quoi depuis le début? Qu'est-ce qui leur permet d'être toujours titulaire indiscutable? M. Kermi ou un titulaire indiscutable? C'est-à-dire que on le dit clairement, la première chose, c'est les recrues avant tout. Les recrues et Guinée,
adhérente avant les capacités et avant la performance d'autres joueurs. J'aurais préféré un kiné. Tout un kiné, je vais critiquer un. Il y a des gens qui vont me dire Ghanem, il a fait un mauvais match. Mais je suis libre de ne pas faire Ghanem, mec. Je suis libre de ne pas faire Ghanem. Il y a 20 minutes de match par 10 matchs. Il y a 20 minutes. Tu compares à un joueur qui lève, n'a que les matchs depuis le début de saison, zéro passe décisif, zéro but, même il s'est même carton rouge. L'Anouiz, même ils sont expulsés. Enfin, avant, c'est pas sérieux. C'est pas sérieux. Soyons sérieux. On essaie d'être logique. On s'y est rendu quand dans la critique, on s'est allé le mal. Tu as un peu de temps, tu as non. Qui a dit? Mais il y a les joueurs qui sont l'une des raisons. De la perte de 2 points parce que nous n'avons pas la différence, ils ne l'ont pas fait et depuis le début de saison ils ne le font pas pour donner la différence. Voilà, c'est la Coupe d'Afrique, un match important et le groupe de Zaïre qui est Côte d'Ivoire contre l'équipe de la Guinée, et là un autre match à Fzouj qui est Tunis, le Coup de Mali, ville Kandéa, la Dnouali, Thème 10. مالك فون لي ماتش كي سورتو مالك فون ماتش كي كوت ديفوار هذا غلط نهضر في لا ستوري دينا يو بوال اف لو سبونسور يضل لي لاجي اسك في لاف جو نوفو مايو ثورا وزرا اسك المايوني نايد دينا كاسك سي المايوني ناير وزري غار جو سي با يا با دو دافو اف شون ريغي جو سي لو نوفو مايو سكو سي غيني دا بريس كي سي دي مي سلام كان سا سي المايوني ناير ولا ارج اسبر سي المايوني ناير ماشي ميم سي يسعى اوكين ولا ماشي اوكين ناير في مارك دي مونطري ناير وكيل ولاش ني لانسين ني يسم لي ماشي كلشي قلنا دونك ماشي في سبونسور تاع هذا في الحاجه كاع دي بروفين بلي اما يو يدي سوشي في دالا جاسكاس بو ساكيني الي كريتيكي يزما لي سعال لي ديفو الي با ماشي دو ميور مايو مي سي ان بون مايو يو ها نارو مايو يشبهو مايو وناس وشي تلعب جي اسكي باغ اكزومبل سي ار بي سي ستان طري بو مايو واكي سوشو تلعب يظل لي كونتا لي كي باكين بسكرا لي مايوني د نتاغس دايو كي تبعت دي انستغرام كي تبعت ميم فيسبوك لي مايوني د نتاغس لي د نتاغس ما نلعب في التورنوا يتدات وما تبع التورنوا يتدات بادنا فوك لا تونو تي دار بلو ساعه كي روج تي دار فيرت ساعه كي جون زوينه ديريكت ذا مايو د تشارل لي بتورنوا انتر فيلاج سي با مايو ابار ما داول لا كيستيون ان مايو امينا ابار تو ات في د كي نو يسعر سبونسور سي نو لي كيبا كي اللي بانينا لي كيبا كي واش ويتي حمل والسعر والسعر كي ويتي حمل لي كيبا كي تيكزيستي راه لي كيبا كي سنه في العاب ماشي باريو لي كيبا تاع دارت با سعر سبونسور ماشي اسكا اي با سبونسور افو مايوني c'est quand même incroyable, on a le droit de se poser des questions. Mais après, ouais qui parle dit le sponsor, c'est ça, on connaît, on le veut, on connaît, on espère dire un sponsor à la Jerska de ce n'est pas de ce n'est pas chicken, il y a pas d'une chose, mais le fait déjà de jouer meilleur avec le chose né, c'est assez symbolique, c'est symbolique, mais les blessures sur زعما ما ظلم على دراس ناد لي شيك ما فهم غير هذا شو جامي ولا غني ما جامتينا هذه ديمونستر ديمونتر فريمون كلك شوز دو فور كو ليكيب كي زهر كم كان سمي سلام ما في الدنيا سلام وقضى رايو بيان سور وضى راي الخير لي سيبورتور خير لي سيبورتور كو لو موند تشي يعني تقارني دمو هذا شو ما يجي هذا شو ذاك كاش صح اش كاين السعر ما بلي ذا مايون يناير ما مشي نير في دو تي دعوا لو سعر اوكي نور لا سعر كودي يناير ومايون اما يكون جن وانا نظن يشبح يقرز يولع دونك جيسبر انه غلا رومايون نظن انه غلا اوزو باسكو خيلك كيرتيكين اوزو اونك وسمين ديفوندي اوزو اوزو سي اون شانس لا جيسكا اوزو سي اون اوبورتونيتي لا جيسكا اوزو سي اون اوبورتونيتي تساعد ta propre marque de qui te sponsorise nous que nous lèche Ozu depuis le début de saison Nersit nous que nous lèche Ozu depuis le début de saison les joueurs de Jessica ou tu n'as même pas la tenue de l'avenir ça la de l'avenir rien heureusement ils se le font Ozu ils ont pas le courage beaucoup de gens n'ont pas le courage de dire les nekeng ils râlent mais ça n'a pas le courage de dire donc ça ne mérite c'est Ozu voilà
باسكو ما توضع صح الحاجه تخدم الحاجه كي نفعل مي ما تعطي تهد ادو غير الفلاش من برا وتخلص تي فو اون بايي لو بري باسكو تفلوكي يا مايو كي نا شحال كاوايا سي با بوسيبل ما نوري التيشيرت بسكره اي سي ريسبكت إيش ريسبكت التيشيرت مسكرة تقاعد قرضة أدي داس نال مايك نازل ماك كان ينور ماي بس ريسبكت ممكن يوجو سا ريسبكت تطلع طيب بون مارك علي بين ديزاين تسعى لهدا تسعى كلك شوز تسعى كلك شوز دون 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 السنة كذا السنة مايوني عدل يسعى كلك شوز لك وذي ناير فار اكزومبل وقي سعره إيه سعره ولو بار لوجو راجيس كولا شيك سعره Donc voilà, à cet moment il faut faire les bonnes choses. Les gens ne regardent rien en Guinée. Voilà. Quand vous êtes chez les gens en Guinée, vous êtes chez des affaires avec les sponsors, des favoritismes avec les joueurs, et bien sûr, des après-matchs avec le but de l'équipe de l'Ebsikra. Comme vous avez dit, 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 vous avez dit,